في تملسنا لنا عرف قدرت كسبت من لازم بعدنا بدكتور كبلا تقصل حتى ناي حدا ومنسب نبلو ملكتاتو انتايو بالحد هو أجي أنت مثلك جنة كل شاب أما حبر نسرح ولا بولك أو درجة نسرح مسمانين نسرح مسدك سباتين نسرح سلازي حمرت نايزخونه ريليشنشيب ويكا عركنت ويكا زمدنا سبي سلازي ناي حاده أمون نبلو سب بحريات انت زي فليتنا مزخونه سب نسرحه تتبدا انت دي سليتو كنقرمينا ويكا خنسنبدينا سلازي نخين سنبد من انت أمون زبحال سب انتاين ملكتات يدلوهم دلويل كامفلاك أقداسي أبزي أقرب أكاديمي خشنيه مغنياتو مهورات زورو نحاده أمون زبحال سب انتاين ملكت اللوهم مغنياتو أما جارشا ولا محاداري ودب بخون ولا محاداري كامباني بخون مسؤول كدبر تناخون كا أما جارشا سبي نتسبي خاف قلت أدلكا الذي أمون زبحال سب زتفعل عليه بحرياتات اللوهم ببحنتي قلت أنت فتني كين وحكو حدا بالإنجليزي consistent بدوي زي ترير ويكات ونحن بلا صنعات مالت انتاي مالتي زقبرون ززاربون هاي قلبتني شلو لو عيبني لا علامة لوتي عيقبريني جن مالت عيبني كم تسكت كتبت تصالحات بحردا إذا غيروا مخنياتات رخيبه يغير حساسبه جن شلو لو عيبني الذي قداميتي ملكت ناي أمونسر شلو لو بالي كاله أمونسر بزح ماسك يقولون هيك أيرني لما عند خالد صباح كاله حر صباح كاله كوينو هيك أربكاني ناي بحكي مارشا خير انت دا كوينو كم زسكدت كتبلت صلحت مارشا مغيار مالت حسابه خير انت دا كوينو اب نفسه امامينو حدش انفورميشن ويكا حدش حبريتا انت دا رخيبو مرميرو مارشا يغيري سلازي ابو صدميلا حدزي كلاي ملكتو دوب يسكرني ومنسب دوب يسكرني انتاي مالتي ناتو امنت ناب كالوت ايصعنني بحيلي تقبلوني ايدني مخنياتو كنترول مخغبر نسب ويكا صعنتو خغبر ابسب ايدليني كامني يسفتن قال ملكتاتو نو انت دايلكا نويا كمزي مش ناي حدنا لا نبلا زي اي صعداي قيح نبلا حراي كونت نو يكونت مونغو ما مجرشا حراي دي خاطبل دلها ولا نو دي خاطبل دلها كمزي اللاتهم الله بعدنا كل شاب مريا ايودي غاليات بحال حتى نزار اربع ايودي غال تبع زربا الله سلازي زم عينت زربا زم عينت امونات كل غزي ايودي غالي ثالثاي اسغدت امثالي هباتا نيرا يواغويو كومبرومايز يغبروا مالتي موغاي انتاي مالتي انتاي تبني انتاي كبكا يبلو سلازي كل شاب انا اني بعتقاني ايفتحني ايبلو تواغيو تاشو يغبروا مالتي حراي سخانتاي تبني انا انتاي بكا امنتاي ربح امنتاي نربح تبايلو سلازي تاشو يغبريو يواغيو مالتي موغاي انتاي مخانو فلتو يمطب ومنات تبالو قال مسواتي خفليو كل غزي مسواتي طرح بهيوت مخاد يكونس ابتز غبرو ركب امنت نمهلاو مسواتي غبريو مخنياتو متئممان كلتا منقد مخانو فلتيم ان كان حابان مخانو سلا يفضل قال انت دا زخونه ነገር ጠሊቦ ሙኻ እሞ ግበረለይ እንተ ዳይሎ ሙኻ እነ ምንታይ ሓትኻ ከም ደለውን እንታይ ባሊ ወይካ ክንድ ምንታይ ዋጋኣ ሙኻና ነተዝሓትኻ ደለዉ በኻል ኣዘራርባ ክንድ ምንታይ ኣነ ጥቀም ክንድ ምንታይ ስኻ ከም ትጥቀም ኢሎም ይነግሩኻ እዮም እሙናት ሰባት ስለዚ ኩሉ ግዜ ካባኻ እንተ ዳ ጠሊቦም ክሳብ ክንደይ ዋጋ ከም ዘለዋ ታጠለብ ይነግሩኻ ወይካ ጥቕሚ ከም ዘለዋ ينقرها زعابيت ملكتات ناتهم جزء يخبروا أب ساعتهم يموتوا أيدون جرينو كان زعابي ناتهم كانسل يقبرونهم استخال مثلا تسويهم أب ساعتهم كموتيهم يفتنوا مخنياتو جزء أب ساعات كده يمسان قطرة مثلا من كساب كندي أجمع كم دمتت
يردومي كان ملكتات ناتهم نسل طقمناتهم إلهم حتى آية بلوخانيم ويكا آية عادفو خانيم وكل جزء يمدو بخانك تحسب أمينكا نأنتي كتموتهم كالي موسى ويكا مسجانة بهالي فلتيو يقني اللي بلوخا تجاجيه بلوخا يمسجونها موسى خفلتيو بحاور مسرحكا يعملوا يقبلوا ويكا تيم وورك يعملوا تتجاجيهم كا كي تسقفوا ولا ملكعناتهم تبالاشوهم تكون هو تجاجيه دبن تاشموها يقبروا ولا نعوم ديتهم حر الله من كلا تجاجيه نايم بالبحر الله بزح جزء أب حق يتمركزهم يم في فاكت البال أبديش أبد نجار تمركزهم يم بزح جزء زاربوها بزح جزء أشمل لهم قلت إنه تعلمهم قلت إنهم حدا زي نتي كلا أي أكل يحاسيو قريب بلوي جن حدا خاطي ناي أمونسر ملكتي ولا تأذي تكون أب حقن أب قلت إنه بزح جزء يتصعدوا نخد فوتو ميلهم زي رابش إنفورميشن تبلو تعادو بزي أقديلهم بزي أوسيهم بزي أشريمهم بزي ألقيهم لقاقيهم ما يبغانهم مغنياتو يفوت يوم أمينك هم تقبل أمينك تقبل حينتهم بلو بزح جزء ولا نزلهم زتون كفو يكون أب حقي كترو تريم حدا جزء حقنا ناتهم كونفليكت كمان يفتر معلسي مسحاب يمسألك مسحاب كم ده بتشي يفوت يوم جن مسحاب مسخاء زخانة زي مرددا بسنيت بميت كم سفتح سلز فولتو قال عشاء نقدر درعات يوم مسخاء فتحوه يقول يوم ولا قرن تدع أبيله مخا قال ملكتات ناتهم يأمنوا هم ومستير يكافلوها مستير مالك نسبة ينقر مالك هيكونه جن مسخاء فولتو هذلك استخانة أمنهم تمستير يكافلوها مالتي زي حدا كابتي ملكتات بزح فقرا نوايا باللومن ما يجنزب فقري باللومن جنزب مفتاح عيب أيقونة جنزب مفتاح حرام أيقونة ولا نحنا أبزي نايك ألسنك على صد لنا خنبر علنا نخد نبر كا صراحة لك لذي جنزب كتركب نايك الدنيا لذي صاد على ساعة حمص عم بحضر تبع زرباي لك انت أين أجن بندلنا مبزحت زم أمونات سبات يسرحيهم ننبسهم يسرحيهم نهاجر كسرحهم كلوها انت جدد انت وحده نهاجر هاي بدلوانيهم نهزبهم كتقوم خلوها السامي تقوموا يربحوا نهزبهم كأيربحوا تاتسقم دلاجن انتاي ننبسو ربيحوا هاجر كم دي تربح تقبر ننبسو رحيبوا ربيحوا لتم مقالستو كم دي يربحوا تقبر يا ناس الذي حدا ملكت ناي ومنسب فقرا نوايا يقولون ناي جنزب فتوت عيب يكون حرام يكون مثل ابي اوروبا زنبر سن هاي قدني زي انه كنت نبر يطلعني حوالي عندي بحاول تحدث اي تخليني ها ناي مجرشا ملكتات ناتهم تاعتكم بزح اب حميتا ابلكال عكا قال مليتات بزح جزء عارفوني انت لا انفورميشن دليم كابتا سورس يم دمسوا كابتا تاشو لي بلا كابتا غدغادا كبا يم دمسوا مستا حقنيا انفورميشن مسرخوا حساب نغيروا ايسكفوني حساب مغيار يكون دبالو مارشا يغيروا دبال كالاي صحيح سالساي صنه سالساي ربعي صنيحم ناب كالاي كملسو يقول يوم كل جزء كزاربون كله لنفسهم النت الخبابي يدلون حيلهم هو أخبرت كم تركبك يقبروا سلذي زين أنا على أثر تدخلنا حتى زبالة زين ملكتات ناي أمون سبيل زين ملكتات زين أنت دارينا اللسب مثل سبز صرح الخلينا بالإنجليزي أنت يقولوا مزحت يتصعدوا أنت يمتلمان تلك a person that you can do business with باللغة نصوص business تقبر تغل سبيت أنت ناقينا حدا تقبر تغل عارف أنت ناقينا قال فريندو تكون تغل مقالس أنت ناقينه خدك على تغل ودم أنت ناقينه حبيب كسرح زي business بالمال سرح على خمسة لذي زين كقلت أنت تنحكو مخنياتو أما جرى شاب ما كل شاب زيهم أمورات بحاله نفسهم كل شاب يمدم حيشو ناتمهرو حدش كمرتي ويبقى حدش أتحساسبا إن حازيهم دموتو كل جزيجن أب حكي ويكا أب فاكت أب شبوت أنا قرد تمركوسة يوم قبر بحيث الدبالة مانيو مسؤول تعاملات تسلم ملكتاتهم تعين تلك مسؤول بيزنس قبر تغل كتنقد غير مالتي تنقدي حجراوي قال سخون غير ناي جنزب نقدي قال سخون غير نقدي حدار ونخون غير سلازي ومنسب زين عسرت ملكتات انت داري خلو ناي ومنسب ملكتات ينمو
مسؤول بيزنس تقبر تخلي خا مالت ويكا تسرح تخلي خا بقل درجة ويكا بود درجة مالت إيه كل سبزن عصر تزين الله زين دي بقول خا رئيس أمور هيكونن مالت كنا هيكونن على متحازي حبريتات من فلات مالت يعني thank you يا كله صبغ قلت كاي أخا زيادة تستايز قبر أنا أسمر الله زدلي زي أمون سب فتصادف كاي زدلي قلتف كا تقبره قلتف كا زيات زي غير كاي حجة وديا حجة زيات تر زي غير كا أورماي حليفة مالتي قال لهم هو كا زدلي زناي زي أموني مالتي تأمون زخنا جن كسيلو حاسب كا هم غير كا تردي كا كم ساكا زدلي أبتي بيزنس ودي أبتي مسمرو ስለዚ እዚኣ ቀፃሊ ብዛዕባ ስትርአ ስለ ዝኾነት ኢኻ ስመረላ ደለና ኣስገደት ናባኺ ከሕልፍ ዛ ሕቶ ናይ ሓደ እሙን ሰብ ትራስት ወርዝሪ ንብሎ ዓይነት ማለት እዩ ምልክታቱ እንታይ እዩ ተራቢልና ግዜ هو ማለት ሓውና ዶክተር ኢብራሂም ገሊፅዎ ኩሉ ሕጅስ እንደገና ምድጋም ከይከውን እተን ዝያዳ ዘተኩረለን ኣነ ክሬዲቢሊቲ ዝብልዎ بالإنجليزية مالسي حدا سبسي إتي تعين خاخن بلوغال credibility امنات كتحضروا له دخل سب ايوه مالتي هو credibility عند حري الكايو انتايو عندها مالتي ولا اوكي ايوه مالسي credibility يقولون عند حري لو ماسي خمزين لا تزبل هو امنت زي تحضروا مالتي هو هم مالتي ندي هو حج انت خون مسلكي كم زخ قبري خم زخوني خم زخوني قال ما لبلك انت ام حجي زوم زي مناسبات نتاشع زلا جيزي كخصبوا ام زدل اسدلت بادوش بحالو بتغرينيا بادوش دي اوكي الرحمه كاميرا قرب رأسها تقرط على تحت بالله عريا حاجة لسكرة اوكي هو حجي تبع انت انا خد الحمد لله بقى الله تبع هو نقرنا دعوه anyway انت اخ بالدلي انت ام تقبروا زي امونات سبات نتاشع زلا خمي خصبوا انا تاجدي قصره نبلهم مثلا بتدرنيا نتسب حجي جنة كنزي هايلو من دحر حسيبهم تعانتو زبلو زنبر دكتور ابراهيم perception نات كلوا حجي نتي بيت perception ناتكي زلو بحنقولهم ديرهم مسرخو خي دس زبلك طرح تسمعوا خي يفتنوا مالت افت طويلهم نعي مسرخو بن خانا عيك حقسو خال زاربو مالت يوم حجي امونات هيكونون مالت credibility زلو سبجن اي انسي كنزي اي زري انا زانبر كنزي اخا تقمنا مسلني يبلك ولا متقعت مصايو خمز زبلو مسوات خفلو ليهم نتؤمن مخان زبلو نبر عنتبو حاونا دكتوره كم مالت ولا يتقعوها تتقع مالت هيدا تتقعنا عندك زي ما تقعنا هذا سي اتا امنت جن تعلامه انت لجن ابعدو نبل مالت سيزيتي اتي عنتبو ذهبكايو prejudice انتي مالتي خمي مص قال بطعم دسيلني مس prejudice زولت سب يلني خمت زبلكاي بيتسب كادي وخبابي خادي حبرتسب كادي يزمهرك مالك اجبت عنتو تبلو نوركا انتي يا ذكرني مثلك حنت نغرا ذكراتني انتي بالحد بروفيسور اب ساوث افريكا مثلا كمان صعداي زصحفو زلو نحنا خاب كلاس اب حدا كلاس هنا انبي بناس نصحف نيرنا بزعبو يا ذكرى زلو اجيتا يزبلكا اتي بريجوديسي اتي مالت زنعاق زلو دي زتصرف زلو دي تقالت اتي فيكتيم اتي قداي زخون قال سلازبدل يكونن وي قال مالسي انت يزبدلو اتي بريجوديس زلو صبسي اب حق يكونن زمركواسي قبلنا دلينو اجيتا يزقبر ولا جيجا مهلاو زرقاقص نقراب قدمي اخوفي له خلصي نتحق خمد زرقسي نعوت امزيزوس نابت امنتو كم زرابو دي قبرو عبنت نايزيا اب السودان نخيد نيرناي ماكينا غيرهم شارع عني السودان تفلطوات خونكم بتي قاع الصداقة زلاتا فرنش بول زلاتا ترقيا بأخيد نيرو أنا فلطاس بزغون كنت ترقيا خمان كم بخصي دسي لنو واو هيله anyway حيجي نخيد نيرناي لنو
ሕጂ ክልቲኦም ፃዓዲ እቲ ሓደ ሙዕቡል ሓንጎል እዩ ዘለዎ እቲ ሓደ ከዓኒ ፕሬጁዲስ ኣለዎ ሬሲስት እዩ ብዘርኢ ፀሊም ክፀልም ዓት ሕጂ እንዳኸድና ከለና ኢሉ ዝግርዎ ትኾንኩም ነቲ ኒል ዝጋርድ ኣሎ ከምዚ ኮፍ ትብለሉ ኢኻ ከማን ብኮንክሪት ዝተሰርሐ ማለት ሕጂ ኣብኡ ቀትሪ እዩ ነይሩ ኢልዎ ሰዓት 3 ፀለምቲ ምስ ኣፍሪቃውያን ሱዳናውያን ኤኒዌይ ፀለምቲ እዮም ክኾኑ ኣብኡ ኮፍ ኢሎም ነይሩ ፅላል ኣሎ ኣእዋም ኣሎ ኣብቲ ትሕቲ ፅላል ኮፍ ኢሎም ነይሮም ማለት ነቲ ኒል ይርእይዎ እዮም ዘለዉ ማለት ሕጂ እቲ እዋን ምሳሕኒ ክኸውን ይኽእል ማለት ዕሪፎም ክኾኑ ይኽእሉ እዮም ንሱ ግን ከምኡ ይኮን እቲ ፕሬጁዲስ ዘለዎ ሕጂ ርእዮ ከምቲ ዓንቶ ዝብሎ ዝነበረ እዩ ዶክተረ እንታይ ይብል ረኣዮም እዚኦም ሓካያት ሕማቃት እዚ ናይል ሒዞም ሲ ሓንቲ ከይሰርሑ ዝኮፍ ኢሎም ውዕሉ ኢሉ ኣይፈለጠን እኮ ኣይ ማዓስዮም ኣብኣ ኮፍ ኢሎም ኣይፈለጠ እንታይ ክገብሩ ፀኒሖም ኣይፈለጠ እንታይ መደብ ኣለዎም ብድሕሪኡ ኣይፈለጠ ሕጂ ረኣዮም ድርባያት እዚኦም ፀለምቲ ሕጂ ረኣታ ሓፈሻውነት ዝብላ ዝነበረ ማለት ገነት ሕማቅ እያ ወይ ኣስገደት ሕማቅ እያ ክንዲ ዝኸውን ኣስገደት ክርስቲያን ተኮይና ኩሎም ክርስቲያን ኮም ኣስገደት ፀላም ተኮይና እቲ መመበገሲ እንዲ ዘለዎ ዝፈርደታ ፕሬጁዲስ ዘለዎ ኣስገደት ፀላም ተኮይና ሕጂ ኩሉና ፀለምቲ ኮም ብሓፈሻ ንፍረድ ማለት ሕጂ ከምኡ ኢሉ ይፀርፎም ማለት ግዜ እታ ዝፀሓፋ ነታ ኣርቲክል ማለት እዩ ቀፂልና ኢሉ ሕጂ ንውሽጢ ከተማ እንድሕር ተኣትለኻ ሆቴላት ገለ ዘሎፍቲ ገምገም ናይ ሓሊፍካ ንውሽጢ ክንከይድ ከለና ዌርሃውስ ከምዚ መኻዚኖ ናይ ገለ እኽልታት ዝቕመጦ ኣብኡ በፂሕና ኢሉ ማለት ሕጂ ኣብኡ ኮናትል ዓባይ ማኪና ኮናትል ሒዛ መፅያ ዝኾነ ኩነት ውሽጢ ነበረ ሕጂ ቶም ሰባት ኣብ ሕቖም ከምዚ ናይ ዝዓዲ ኩሉ ነገር ዘቕልል ነገር የለን ዝስከመሎም ኣውርድ ዘውርደሎም ገለመለ የለን ከምዚ ወማርያም ሓግዝና እንዳበሉ ዝገብርዎም ሻሎ በዓድና ሆ እንዳበሉ ገለ መዝሙር እንዳገበሩ ኣብ ሕቖኦም ተሰኪሞም ከዓ ነቲ ክስታይ ናብቲ መኻዚኖ ይቕምጥዎን ሕጂ እንታይ ይብል ተፀሓፋይ እቲ ኮፍ ስለ ዝበሉ ሓካያት ዝበሎም ሲ ነዚ ፃዕሪ እዚ ኩንታል ተሰኪሞም ከእትዉ ክርኢ ከሎ ዋው እዚኦም ሲ ብሓቂ ፃዕረኛታት ተጋጌ ኣነ ዓንቶ ብሕማቃት ዝበልኩ ወይ ሓካያት ሰምትን ከምኡታት ክብል ኢኻ ትፅበዮ ኢሉ ነታ እምነቱ ከነቃንቃ ይደልን ኣሎ ከም ፀለምቲ ኣይረብሑን እዮም ሕማቃት እዮም ገለ ኣላ እንዲያታ ፕሬጁዲስ ናብኣ ምእንቲ ክትሰማማዓሉስ እንታይ ኢሉ ይብሎ ረኣዮም እንስሳታት እኳ እዮም ኢልዎ ነቶም ሕማቃት ዘይሰርሑ ክብሎም ፀንሐስ ኩንታል ተሰኪሞም መሰቐመጡሲ ራዮም እዚኦም እኮ ዴር ቢስትስ ይብሎ እዚኦም እኮ እንስሳታት እዮም ራዮም ዝገብርዎ ራዮም መን ሰብ ከም ዝገብር ኢሉ ነቲ መንፈዓቶም ናብ ሕማቅ ቀይርዎ ማለት ሕጂ ንምንታይ እዚ እታ እምነቱ ስለዘላ ፀለምቲ ይረብሑን እዮም ስለዝብል ሬሲስ ስለዝኾነ ዋላ ፅቡቅ እንተረኣየ ናታቶም ናብ ኣጠውያ ሕጂ እሱ ዘኪርካ ንክገልፅ ከለካ ብዝተረፈት ባህርያት ናይ እሙናት ኢሉ ዝገለፆ ንሱ ስለዝኾነ ግዜ መናውሒ እንተደገምኮ ኣብዚኣ ትኽብል ይቐኒ ፅቡቅ ኣብሪሂኩም ኢኹም ክልቲኹም ኣብኡ ከለና ድሓን ክንቅፅል ኢና ናብ ሕቶና ማሕበራዊ ምትእምማን ኣብ ኤርትራውያን ኣብ ኤርትራ ከመይ ነይሩ ኣብ መንጎ ኤርትራውያን ማለት ማሕበራዊ ምትእምማን ኣብ መንጎ ኤርትራውያን ኣብ ኤርትራ ከመይ ነይሩ ብኣኽባላ ክጅምር ኣስገደት እወ ማለት ኣነ ባይ ዘ ወይ ናይ ታሪክ ተመራማሪት ኣይኮንኩን እያ ማለት ነቲ ታሪክናስ ነዚ ሕጂ ዘለናዮ ኩነታት ምእንቲ ክንርድኦ እንደ ሬፈር ዝገብር ዝውከስ ነዚ ዘለናዮ ኩነታት ምእንቲ ክርዳእኒ የንበር እዚ ፓሽን ናት it's not my cup of tea ይብሉ ብእንግሊዝኛ ናተይ ፓሽን ኣይኮነን ሕጂ ብዙሕ ኣብኡ ኣትየ ኣይኮንኩን ክዛረብ ዝደሊ
ግን بحفشو أخري أخلو خوكم أنا زلني بجبركو مرمرة بتحكوا انتايو قداي نقدر نحنا إيرتراويان كم كل حزبات عالم حدا حزبينا كم علمنا حجة فلوينتنا إيرتراويان زبحال الله جيجا خوين السمعان إيرتراو خمزيو إيرتراو خمزي قبرنيو إلكا زربالو نبتا حفشاونت زبلاز نبرا دكتورة خيد مالتي نحنا حزب خم علمنا حمق لنا نفع لنا أمنا لنا زي أمنا لنا حساول لنا سراغ لنا you know كل إذا لنا بهرياتنا يدك سبات سي معناون علمنا حجي كم تعرف وزبلوز نبرة prejudice زي هاي مانوتها زي أوراجها زي صوتها زي جيل نحر كوينو إذا حضرك perception اللو مالت prejudice نسيو تحار ولا الزينوفوبيا دو قالوا زبالتاي fear of the unknown فرحي ناي زي تفلطوي زبقصو كيف لتكاي خلخا كي تقراربك خلخا تمازازن مالتي او خلو فرحي حجي يوم ريسس قال يوم بزرد انت عندو ريد نكس بلو مال ابزي ميد ويست زنبرو تصلم ريم زي فلطو بتلفزيون طرح زريو نتصلم غوربيتهم كويني كو ايفلط ممهرتهم كويني يفلط مسارحتهم كويني يفلط حجي اتي زلوهم perception اتي عبت تلفزيون زريو كم كريمنال كم زفر حسب كتقربوا خمزي بالكا غيرهم يمزنوا مالتي حجي انت اخبل دلي نحنا وين كم عالمنا ات prejudice نيري بحد حدنا اي نبرنك ولا يكلن يعني you know نيرو جن collectively كم حزب خونا بحنسب تأمامنا بحنسب حجرنا نتقى نخنوص بحبر كنقالس زجبرنا متأممان نيرنا إذا perfect نيرو قدم كبل عيدلن يعني نيريو ناي دورعا صنع دغلو جئ نيرو إذا جزاتنا زجبرو ن حزمو خندجو خلو ويعصارتا خندجو خلو فاليوم عنا خندجو خلو سرعات هاي السلاسة يفلطو نيرم أب إسلام كريستيان حوختونا خند قبرو زنبر يفلطو نيرم بمدبين تقبرو أبتتهم كروتي زتفترة متأممان الله مخنياتو مدحنا نحدنا سلز تسرحه أبو بزترى خدعات تفترت الأون على حتى نحنا perfect إنا نيرنا قال ما لخبلا عيد اللي كوينا ينفلتنا perfect هزبون يلن كم علمنا عين it's prejudice نايز خلو prejudice نايدك نستيرلو prejudice ناي ورجتات اللو prejudice ناي هايمانوتات اللو كله اللي نحنا قن كم هزبي بحنسب تقاليسنا تعويتنا اتخلو متقعتات ورد بانان اتي كله سي ايتنكفنا نكمل نخلنينا جن عبت ثوره زبزح اسلامنا كريستياننا زبزح ارترايدي تعالس كله زبزح نصهنير ابو شعوب دله فاناتكس ناي اسلمنا خنو ناي كريستنا خنو اينبرون مالتاي كنرسعي بالنانكا إتي سلف نتعنت عما حرادت عما نا إسلامية زبل زخدننا وحدي زين عايتن كفرنا كنبل عاين خدني فنكي فناي أنا بيرسونال تمكرر لني مجمرة مودة 96 نخرتم كده سرجري غيرني حميم أبو مدورما أجي مس وداكو حكمنا كمل سدالي برقت بتاع مزفتو حدا خبط عينا أحمد فروم زبهال نيرو نعيابتي بيت جنود نبلون دا حموماتنا زنبري أو أنا حكوه أبزي أنتي تقولوا مزيهم قنبلة نعنا يدحن كوستك إلو دا صالح زبهال نحو نيرو ما هو تحوبوني كنا نيرو نابقوا وسيدني أنا بلكم الله أديت تنبرأو كاب تساتهم زجبروا لي كنا لعلى أي مجبرت لي أو نيرة ودي
تملس مس دلخو أزمادي تقليل كذي خنابي كتملس إلى من وا قادل أي كقادل نديوت بس غير كخيدي تقليل ينير شعب باي ذا وين أمريكا خدمت سلسلة سومنيات وسط نير أبزخا حوي نير زيت خاد زيت مهاري كلمة ليلة مني نحنا علامة أنا علامة وجهي علامة سلزيت تجبره ملس إلى يوم حدا خواتهم انتاي بلن مسلو عاتي عشا ولا خت ملس تخون كخنافت محوات كده يتخدي راي وحجة تذرع من يوم حواتي جبها حواتي يكونن شعبي أقن حواتي يوم مالتي انتاي اتي أتحساس بازم تصدلو جبهانا إسلامي شعبي أنا كريستياني يلس لازم مالتي حجي انتاي أخبركم دلي اتي زخادة مدقعتي قبل إعلانه كم هزب إرترا لقيركم يتنايا من دادناي حزومدو عصاوتادو عنادو نمشاتو كله أبيلوي كله نديدي نمشاتو باي ذا واي عجونسي تعرفه ولا كده باي تعرفه جن مجمرة كم أجري ندد نيرت منجستي منتنا عن خفلالي النامالتي اتي بسلفنا طعنا زخادة بزباو حيلتات زخادة مدقعتي جبهانا إسلامية زبل ودينا نسو زفطورو زي متأممان أين برن كنبل أين خلالينا نتحقق أب حق أي مرقص ميزاننا أين مالسي عم ناقن الشوغر كوتد شكر معر لخاخينا حجة طبق نيرو كنبل أيكونا نيري مفحفحات نيرو من حردا سقا خمان قريج الترخيو عبد القادر رمضان كمو تصحاحيبهم مسرعي خلطة ألام تيو نتحدى الإسلام يحرد دايلو حدة كريستيان يحرد دايلو عب حدة قصتي دوس أبيلوان حجة بلعيلو أي بلع عند بلقاء يقدر فيلو كم زجرو خمان زفت حق رجعتات نيرو حجي بيرفكت نيرو أي بلني جن كم هزبي نتا حدا هزب مخانا إرترا مخانا هجرنا نتأخ نوتأخ نزلنا زعنقف مبتتان أين برنا أني لي أمن تزبزح بنتهنا يتقانس أنا تاريخي تقلتون دحر كوينة فاطمة صالح نورا سعيد أمنا ملكين إذن كل إنزي بلو قلت أكلمي نسوي تاريخي نساتنك تقلت عن دحر كوينة أنا زي بلو إلسا مسفن إلسا ولد سلاسل ينو تقا ولد مريم فروين دو سنة يدو كلنا زي بلو خقلت أكلان حدا تاريخنا حدا قلسنا أبتوشتي حما أذا حسبوا نيرم داي نبارون تخيل يا أمشور نيرم نحنا خم هزبدن بحوار كنقالس زقبرنا متممان نيرنا إلي يا أمن يا قنيل رئيت تخافت بقى دكتور إبراهيم نرى حرام أنا بمنتهى غيري قلت متممان على هاجرنا عندي أتفضل بكل تبل غير خريعة حادة بتي محبراوي وداي تخلي تقاكا بوليتيكا أسجدت عن ميدا سلت نبرد كابايد العلي رياض تويا بليس الله ولا نحري ممكن توصف اختلاف أما حبراوي قداي كنكر بري أحسر عبد الله أب إيرترا ناتي بستالي خير أنا دعابة كله مالتي أنت خندرت أدلنا إيرترا نشتاء 3 مليون 4 مليون هزبي دلوا كن كلهم نحدهم يفعلوا يوم مالت جنا يكون نتعامل مثالي أب إيرترا لأنه بعملها بحبار مثلا بنظر عدتها فلوتها 3 عدتها مالت زي diversity دنبرد بيكا بزحنة دنبرد okay حانتي كرن أسمرا جندا بعد إذا حجينا نايك أدمي تعرف له أبز 3 عامات كا تعيش من دخانها بتاكل واخلة يعني مثلا من بعد بارون تحجي كم هينا تكون خيلي عاد نوت سنة كم هينا تكون خيلي عجن قالوا بوتاتات بزحنة ناي إترا زنوبرولو بوتاتات قالوا ها بزحنة ناي إترا تينوبرولو بس إيه مثالي أنا حدار ببهل أبس مراري فلتن أوكي عفر ببهل أبس مراري فلتن أوكي
لمثالي اب شافنا ياكلوا غزاي نحرت اخي كتما اصلا ما يريد يفلت وتا اكلوا غزاي اب قلب انا حماسين تداغيرتي اصلا ما يريد يفلت تبالو مخنياتو تا بوتاناتو تا قشتناتو دير ايتو مالتي مبزحتو جن بحنساب زنبورلو بوتا جن ابو زانتا يدلو كاب قدم ولا حساب حج اما حبراو قدايد بتطو كلتا مثالي كهب انا زنبورلو زنبوركم بوتا مالتي انت مثالي خنقركم كلتا نغير نكتفقدو ليهم تادهبوكم قلعه شماي نغركم مني اتي اغوربيتي لدنغرا اديله تغرغش ني بحقي شمن اديله تغرغش كن سيتمانين ادمانين ግን ኣይነግረኩም እኔ ቶም ንዓይ ዝፈልጡ ኣደለ ተገርግሽ መን ምዃኑ ፈልጡ እዮም እቶም ንዓይ ዘይፈልጡ ግን ምስ ግዜ ኣደለ ተገርግሽ መን ምዃኑ ፈልጡ እዮም እጂ እዚኣ ምሳሌ እዚኣ ክበኩም እየ ኣነ ዝዓበ ኩሉ ቦታ ለምሳሌ ኣብታ ኣነ ዝዓበ ኩላ ጎደና ኣስላማይ ትበሃል ዓርኪ ነበረኒ ብሙሉእ ገዛውተይ ክርስቲያን ሓደ ጥራይ ነይሩ ምዕባየ ሓወይ بمولو معرفتو كريستياني منيرم ثلاثة ثلاثة اسلام ينبروهم ابكم بوتاي عادي ስለዚህ نحنا غزانان بزوم عدي لتغرغش بدلهو ابو انت دا صويعه من مخانو تفلطو ስለዚህ يدلو بيه مس غزي يفلط بحالاي عدي لتغرغش كا غوربيتنا طبعا لون قال لون انت ليك كنت سبعين مسواعكم قلت لا مخنيات ادنكركم يا مسكيت كتله تلفوات أديله تجرجشين دزانان درجة 5 عامات بحنسب تقميتنا مالتي أوكي أبجزانا مولو معلتي أديله تجرجش كي تتصوعه أي وعلانية اثنيناتو أركان إيمان سلطة أركدي عليه ممرس الله بهلاون أركان يرى لذي مولو معلتي هنا أشو منبل أديله تجرجش منبل هذا جزء كوفي لنا خلنا ቤተሰብ ተኣኪብና ነርና ተፈላለየ ደቂ ሓውቦት ገለ ኮፍ ኢልና ከለና ዕላል ተጀሚሩ ምሳና ጓል 5 ዓመት ትኸውን ቆልዓ ነይራ እዚኣ ቆ ሕጂ ጓል 21 ዓመት ኮይና ኣላ እዛ ቆልዓ መዓልቲ ምስ መፀ ሽማ ቆርሓ እየ ማለት እዩ መን እያ ኣኸው ምትበለች ጓል 5 ዓመት ገለ ነይራ ትኾን እንታይ ክነግር ደልየ ኣብ ማሕበራዊ ጉዳያት ከመይ ነርና እየ ክገልፅ ደልየ ኣነ ድዓበ ኩላ ካልኦት ካልእ ከም ዝናተይ أبو زبالة كم دنبورة من تردا بوليتيكا قديفة حجي نعلن نانكلنا قدم حجي أزنتي يعني حجي نقالا يجزي تجمع دلهو كل تبي تسوي تأكيد كل علن نيرو تخا مستمر عها بس ولد كان ولا كاشم تاكل توصل لها يبقى النيرو كل سبيله ولا أنا حاتيته مني أنا اللوام تمشي مدست لني نيرو هكذا أنا إلى اللوام تمشي مدست لني قال إلى ثلاثة تسويعه كانوا مناسيات نبرو او ذات والد انا مريم سولد قالي وين ودي كم تشوفوا صالي 5 إلى بس انا بتغزا ولا 5 عام طلع نيرا شماي نبركم مني مس غزي طب نعين غزانا فوتو اجي اكل قالي كبستمرعه ولا 5 عام نيرا طول استمرعه انتي كتوصي يخي قال تولي الى من الله الى حنتي سارا الى قاليتي افلت اندعي ثانيه دياغه ليلى ثالثيتي اديله تغرغش الى تقلع اديله تغرغش توصلها مرياتا بتغزا كل ما عاد اديله تغرغش بحال سلتوعد اديله تغرغش شمس يلوا ስለዚህ ምስ ወለድኩሲ اديله تغرغش كوصي الى دحريو نغيرنا اديله تغرغش ما يقنن ስለዚህ ኣብ ከምዚ ገዛ ዓብይ ክብለኩም ኢለ ስለዚህ ኣብ ማሕበራዊ ጉዳያት መብዛሕቱ ሰብ ከም ዝናተይን ካብ ናተይ ዝሓይሽ ዝምድናን ዕርክነትን ከም ዝነበሮ እየ ዝፈልጥ ኣብ ፖለቲካዊ መርገፅ ግን ودل نزن عدي لتغرغش كا ا بوليتيكاوي مرغت صباح ناصنت انتزمت مسمصه ابيت فرد مقربكو ودل ندي لتغرغش تزا قلعت لكم دلهو عدي لتغرغش له موصافو شم دبلت شم مسيلوا بزح غزي سلازرب ابتي غزا لذي ودنا لتغرغش ግን شو ينغركم እኔ ንዕኡ ግን ኣብ ዳግመ ሓርነት ኤርትራ እንተትረኽቦ ግን ናብ ቤት ፍርዲ መፅሕቦ ኦኬ በት ዝገበሮ ገበን ምዝዮም ነይሩ ኣይብል ኦኬ ነዚ ናብ ቤት ፍርዲ መቕረብክዎ ዝበልክኹም ወደነት ለተገርግሽ ወላ ሕጂ ኣነ ማንቸስተር ይቕመጥ ኣብ ማንቸስተር እንተትረኽቦ ኸ ገዛና ዓዲመ ድራር መብላዕክዎ ንምንታይ
نعاي ودنا ديل تجرجش أبتي جزا مسايد عبي مالتي نتي جزا خبرتن نتي محبراوي دنبرة ركبناتنا أب مانشستر بعد إنجليز تزرخ بحجي أب جزانا سويعي درار مدروركو ولا تقول لسبب بل نسخة لا يفتحنا تبعال كابل مل ولا انت بالك مستسألكم مسلو أب جزانا درار عدي به داق محارنت بس متى تعبير فراجل مجمر عبيد فرتقل نعوم بصحبوني ስለዚህ እንታይ ማለት እየ ኣብቲ ማሕበራዊ ዕርክነትና ኣነ ድረኣኽዎ ዳርጋ ኩሉ መብዛሕትኡ ቤተሰብ ከምዚ ነይሩ እየ ኢለ እየ ዝኣምን ኣብ ፖለቲካዊ ጉዳያት ግን ዝተፈላለየ መርገፅ ነይሩና ሓደ ካብቲ ኣብ ፖለቲካዊ መርገፅ ዝነበረ ገሊፃቶ እያ ኣስገደት ገሊፃቶ ነይራ ስለዚ በዚ እድሪኦ እቶም ናይ ቀደም ኣብ ግዜ ቦና ዝነበሩ ናይ ፖለቲካ ዝፈላለዩ ነበሩ ሰባት ግን ማሕበራዊ ዕርክነትናቶም ኣባላሽዮም ይፈልጡን እዮም ኣባላት ናይ ራቢጣን ኣባላት ናይ አንድነትን ዝነበሩ ሙሉእ መዓልቲ ክፃረፉ ኢሎም ናይ ኣጋምሸት ብሓንሳብ ሻህ ክሰትዩ ይኽእሉ እዮም ሕጂ ኢና ናይ ክልተ ውድብ ኣባላት ኮይና ኣሰላሙ ዓለይኩም ክንበሃል ዘይንኽእል ወይ ከዓ ሰላም ክንበሃል ዘይንኽእል ስለዚ እቲ ማሕበራዊ ጉዳይ ነይሩ እዩ እቲ ፖለቲካዊ ምፍልላይ ከዓ ነይሩ እዩ ግን ነቲ ማሕበራዊ ጉዳይ ኣይፅልዎን እዩ ነይሩ እየ ዝብል ካልኣይቲ ምሳሌ ናተይ ኣይኮነትን ኣብ ማሕበራዊ ጉዳያት ዶክተር በረኸት ሃብተስላሴ ኣብ ኣሰና ቲቪ ክብሎ ዝሰማዕኳ ንመጀመርያ ግዜ ዝሰማዕኳ ግን ምስ ኣነ ዝብሎ ነበርኩ ስለዚ ተሰማምዐት እየ ዝዛረበላ ዘለኹ ማለት እዩ ኢሉ ኣነ ብንእሽተይ እንከለኹ ሲ በቕሊ ናይ ኣቦይ ሒዘ ኣብ ሓደ ቦታ በፂሕና ምስ ተመለስና ኣቦይ ኣብ በቕሊ ተሰቂሎም ነይሮም ድሕሪኡ በዚ መስጊድ ጃምዕ ንብሎ ሕጂ ኣብ ኣስመራ ኣብታ ጥቓ ምስ በፅሑ ኣዛን ይእዘን ነይሩ ድሕሪኡ ካብታ በቕሎም ወሪዶም ባርኔጣ ብርእሶም ነበሮ ኣውሪዶም ክሳብ ተኣዚኑ ዝውዳእ ሰሚዖም ድሕሪኡ ንምንታይ ደኣ ከምኡ ጌርኩም ምስ በልክዎም ነቦይ እሱ እዚ ዝእዝን ዘሎ እኮ ንፈጣሪኡ እዩ ደመስግን ዘሎ ስለዚ ንፈጣሪኡ ደመስግን ክትሰምዕ ከለኻ ክብረት ንዕኡ ኢልካ ኢኻ ጠጠው ትብል ኢሎም ኢሉ ናይ ኣቦኡ ድማ ዘንትዩ ማለት እዩ ዶክተር በረኸት ሕጂ ዓብ ሰብኣይ ወዲ 80 ዓመት እዩ ስለዚ ናይ ኣቦኡ እንተዘንትዩ ሲ ናይ ነዊሕ ዓመታት ማለት ስለዚ ኣብ ማሕበራዊ ጉዳያት ከምዚ ነይሩ እዩ እቲ ፖለቲካዊ ጉዳያት ከዓ ከምዚ ሕጂ ክትገልፆ ፀንሐት ሲ ኣብ መጨረሻ ግን እንታይ እዩ እቲ ፕሬጁዲስ ዝበሃል እቲ ቅድመ ፍርዲ ዝበሃል ግን ወላ ሕጂ ነይሩ እዩ ወላ ቀደሙን ነይሩ እዩ ካበይ ኢኻ ትሰምዖ እንድሕር ደኣልካ ኩሉ ግዜ ካብ ውሽጢ ገዛኻ ኢኻ ትሰምዖ ምስ ኩሉ ግን ነይሮም ቦታታት ኣብ ኤርትራ ከዓ ዝተፈላለየ ሃይማኖት ዘለዎ ማዕረፍቲ ዘለዎ ግን ገዛ ዘይተኣታተው ከዓ ነይሮም እዮም ምሳሌ ኣነ ዝዓበኩሉ ገዛና ይኣትዉ ኣነ ገዝኦም ይኣቱ ነይረ እየ ብዙሓት ምስ ካልእ ብዙሕነት ዘለዎም ሰባት ዕርክነት ዝነበሮም ግን ኣብ ውሽጢ ገዛ ኣይተኣታተውን እዮም ነይሮም ኣብ ደገ ግን ፅኑዕ ዕርክነት እዩ ነይርዎም ሕጂ ኣብ ገዛ እንተዘይተኣታቲኻ ከዓ እቲ ኣብ ገዛኻ ትሰምዖ ነበርካ ኣምዳ ካልእ ገዛ ኣቲኻ እንተዘይርኢኻዮ ሓቅነቱን ጌጋነቱን ብዙሕ ስለ ዘይበርሃልካ እቲ ኣብ ርእስኻ ዝነበረ ቅድመ ፍርዲ ንነዊሕ ግዜ ምሳኻ ክፀንሕ ይኽእል እሞ ኣብዚኣ ጠጠው ከብላ ይቐኒየለይ ገነቲ ናቅርብ ዳ ክውስኽ ኣነ ስእላ ድሓራይ ኣሕፅር ኣቢልክ ግዜ እንዳኸደና እየ እንዳሕፀርና ነነነ ክሕፅር እየ ፅቡቅ ገይሩ ገሊፅዎ ተወስታይ ደስ ኢሉኒ ኣነ እውን እንታይ ኣኽብል ኣብቲ ፖለቲካዊ ኣብ ግዜ ሰውራ ብድሕሪኣ ዘላ ሕቶ ክንገልፃ እንዲና ከምታ ዝገበራ ሕጂ ኣብታ ማሕበራዊ ኦኬ ቀፅል በ እወ ኣብቲ ማሕበራዊ ሲ ሓቁ እዩ ማለት ክሳብ 75 ኣነ ብዝርድአኒ ኣነስ ማለት ኩናማ ንኣብነት መማህርተይ ጎረቤተይ ኮይኑ ኣይፈልጥን እዚ ዓፈር ከምቲ ዓንተ ዝብሎ ነበረ ሕዳር ኣይፈልጥና ነርና መብዛሕትኡ ግዜ ሲ ኣብቲ ተወለድካሉ ቦታ ተዓቢ ተዓርፍ መውት ነይሩ ማለት እዩ ግን ኣነ ከም ናተይ ፐርሰናል ውልቃዊ ተመክሮት ኮይኑ ኣቦይ ናይ መንግስቲ ሰራሕተኛ ስለ ዝነበረ ብዙሕ ስለ ዝኮለልና ዕድል ነይሩና እዩ ማለት እዩ ኣቁርደት ነርና ባፅዕ ነርና ሰንዓፈ ነርና ደቀ ምሓረ ነርና ስመራ ነርና ሕጂ ኤክስፖዝድ ኢና ብቆንዱ ከዓ ንሕና ወላ ቤተሰብና ዝማድና ኣለውና እንዲዮም ሓሳብታ ኣለውና ድሕሪ ከዓ ከምኡ እኳ እዩ ኩሉ ሰብ ሎሚ ሲ መን እዩ ብፍላይ ድሕርቲ 75 ሲ ንኢሳ ኤርትራ ተሓዋዊሲ እዩ ከመ ብትመውሱ ቦታት ገለ ተረኣኻዮ ሲ መን ኣሎ እዩ
ክርስቲያን ዝተመርዓወ እስላማይ ዘመድ ዘይብሉ መን ይኸ እስላሜቲ ማለሲ ባይስ በርሳ ማለት نحن هجي ቤተሰብና ኣብ ዓድና ካብ ማእኸል ዓድና ማዕፆና ክፍታብልና እንትወፅን ዳያ ሳልሕ ኢና ንርኢ ዳያ ሳልሕ ኣደም ስለዚ እቲ ሕውነት ነይሩ ጥራሕ ደይኮነ እቲ ምክብባር ንሪኦ ነርና ኣነ ዛዕባ ኩሉ ሃዋሁ ከምኡ እዩ ኣቦይ ምስ ኩሉ ዓይነት ርክክባት ነይሩ ባፅዕ ስለ ዝነበረ ቁደስ ስለ ዝነበረ ምስቲ ናይ መታሕቲ ባህሊ ገለ ድሓን ነርና ማለት ግን ገሊኡ ከዓ ከምቲ ዝገለፆ እዩ ብዙሕ ክሳይ ዘይኮነ ዝነበረ ኤኒዌይ እቲ ደስ ዝበለንሲ እቲ ተዓባብያ ስለ ዝገለፅካሲ ኣነ እውንሲ ከምኡ እየ ዓብየ ንኽብል የምፅዮ ግዜኹም ከይወስደልኩም ድሓን ጠጡ ክብል እየ ይቐኒ ከምቲ ኩልኩም ዝገለፅኩሞ ኣብቲ ማሕበራዊ ምትእምማን ኣብ ኤርትራ እዚ ክትገልፅዎ ፀናሕኩም እንዲ ነይሩ እቲ ስርዓት ግን ሕጂ እንታይ እዩ ገይሩ ነዚ ክብርታት ሕብረተሰብ ከመይ ገይሩ ከም ዝቕንጠጥን ከም ዝብሕጎግን እዩ ገይሩ ማለት እዩ ምክንያቱ እቲ ምትእምማን እንድሕር ደኣ ክጠፍእ ኮይኑ ክብርታት ሕብረተሰብ ምብሕጓግ ካብ መሰረቱ ወይ ከዓ ከም ኣዕሪ ከም ዝሃስስን ምግባር እዩ እዚ ከዓኒ ኣተግቢርዎ እቲ ስርዓት ማለት እዩ ብውትድርና ብምእታው ምዝንባል ቁጠባ ዘይንቡር ፖለቲካዊ ኩነታት ምድኻም ሃገራዊ ክብርታት ብዓቢኡ ምትእትታው ዘበናውነት ከዓ እንዳገበረ እቲ ክብርታት ናይ ሕብረተሰብና እንዳፈረሰ ስለ ዝኸይድ ዘሎ እዩ ሕጂ እቲ ዘይምትእምማን እንዳማዕበለ ዝኸይድ ዘሎ ክብል ይኽእል ኣነ እውን ብወገን ኣብዚኣ ማለት እዩ ኣብታ ትቕፅል ሕቶ እንታይ ኢና ክንገብር ኦኬ ምትእትታው ኣብ መንጎ ኤርትራውያን ኣብ ግዜ ምትእምማን ኣብ መንጎ ኤርትራውያን ኣብ ግዜ ሰውራ ከመይ ነይሩ ትብሊ ኣስገደት ኣብኣ ክትቅፅልለይ እወ መዝዳ ዓንተ ቦገሊፅ እንዴ ኣሕፀር ኣቢል ክድሓን እወ በቃ ማለሲ እንደገና ክሳይ ገብረልክ እምበር ኢለዮ ኮይኑ መሊሰዮ ኮይኑ ስማዓኒ እንታይ እየ ዝሪኦ መስለካ ኣነ ኣይነበረን ክንብል ኣይንኽእልን ኢና ፀገም ወለቲ ታሪክና እንተረኣኻዮ ብግዜ ቅያደል ዓማ ዝተገብረ ጌጋታት ነይሩ ክኸውን ይኽእል እዩ ድሓር ነዚ መዝሚዝዎ እዩ እቲ ሰልፊ ነፃነት እቲ ህዝባዊ ሓይልታት እቲ ማለሲ እቲ ሃይማኖታዊ ፍልሊ ዘእቱ መናፍሕ ንዓመታት ከይዱ ዓማ ሓራዲት ዓማ ቅንፃሊት ዓማ ናይ እስላምያ ዝብል ወፈራ ብቆንዱ ከዓ በቲ ዓመቶ ዝገለፅኮ ብናይ ንጉስ ሃይለ ስላሴ ከማን ዝግበር ዝነበረ ኾነ ኢልካ ንእስላም ጥራሕ ምንዳድ ምቕታል ምእሳር ከዓ ነይሩ እዩ ማለት እዩ እዚ ኣይተንከፈናን ክንብል ኣይንኽእልን ኢና ኣነ ግን እንታይ እየ ዝብል ዘለኹ ከም ህዝቢ ግን ንሕና ሓደ ህዝቢ ምዃንና ንኣምን ነርና ብሓንሳብ ኮይንና ክንቃለስ ከም ዘለና ኣሚንናስ ተቃሊስና ኢና ከዓ ሰንኪልና ተሰዊእና ጠሚና ፀጊብና ስሒቕና ጉሂና ብሓንሳብ ኩሉ ጌርና ኢና ኣብዚ ኤክስትሪሚስትስ ብሃይማኖት ዝሓስቡስ ነይሮም ዶ ያ ኣምሹር ነይሮም ይረአ ከማን ነይሩ እዩ ሓደ ግዜ ማለት እዩ ኣብ ውልቀ ሰባት ትሪኦ እዩ ከም መትከልና ግን ኣብ ተጋድሎ ሓርነት ኤርትራ ኣይነበረን ክስታይ ኣብቲኦም እውን ንዓና ንምጥቃዕ ኣማሓራዲት ናይ እስላምያ ዳኣ ክብሉ ይውዓሉ እምበር ንሶምን እስላምን ክርስትያንን ዝቆመ እዩ ነይሩ ውድብኩም ናህና እውን ብእስላምን ክርስትያንን ዝቆመ ውድብ እዩ ነይሩ ተጋድሎ ሓርነት ኤርትራ ብግብሪ ኣብ ኩሉ ውድባት ብሓንሳብ ኢና ተቃሊስና እያ ክብል ደልየ ስለዚ እቲ ናይ ውሕዳት ሰባት ዝገልፆ ኣይኮነን ንዓይ ኮሌክቲቭሊ ከም ህዝቢ ኣብ ሓንቲ ሃገርን ኣብ ሓንቲ ዓላማን ኣሚንና ተቃሊስና ኢና እቲ ዝበዝሕ ከዓ ንፁህ እዩ ሓደ ክልተ ፀይቅታት ግን ኣይሰኣንን እዮም ነይሮም ወዲእ ኣለኹ ኦኬ ኣብኣ ከለካ ዶክተር ኢብራሂም ንዓ እንተላትካ ኣነ ኣብ ሰውራ ስለ ዘይነበርኩ ሰግራ ኣነ ኣራይ በቃ ፅቡቅ ገሊፃት እያ ድሓን ኣስገደት እናብታ ትቕፅል ሕቶ እቲ ግዜ እውን እንዳኸደና ስለዝኾነ ድሓነ ድሕሪ ናፅነት ክሳብ ሕጂ ንምንታይ እዩ ምትእምማን ክዓቢ ዘይከኣለ ብኣኻ ክንጀምር ዶክተር ኣነ ብሰለስተ መንገዲ ክንሪኦ ብል ምናልባት ሕጂ ምዝ ግዜ ርኢና ብምሉእ ኣይክዝርዝሮም ክኸውን ይኽእል እየ ሓንቲ ካብተን ዘይዝርዝራ እንታይ እያ እዚ ቅድመ ፍርዲ ዝበሃል ፕሬጁዲስ ንብሎ ዘለና
كمي جيرنا عينا مفتحين نمسألو تبل نلو ما أنت اللي حسيبة يعني يرى أدفع دمت دل الصوم قاشانا أسجدت يا تقول أبدا subject يا بسا specialization على وايلة إذا أمن ساقا أنت دمت الصوم قاشا وينات مثلنا ولا أرأس تواهي بالله أرأس أنت تبل قانقات إليان بيفلت إليان يتبل لذي أبزي ميديا نسمعه دلنا في بوليتيكاوي قانقانا إيرتراس أنت يخون اللو تبل أبزي إكسبرت يا سمع الله نير لتجزي إنترفيو جيرا سلازي زي قدمه فردي بريجوديس تبال كم يقرنا نفتح تبل لما عندك زارب الحسين وركو قد فاي قال عشاب مسمت أنا مثل دل الصوب المسسكلة شعوخ نزارب الله نحج جن بسلس نخندري ونغير حاده تي أبو الكسر زبلنا يري اوكي متئمان من تاي متئمان ديل انت لاينا زينا ابو كسر تايلكا اقدم كام فرات لزلو اذا اقدم كام فرات كا كسبنا عمود سلي ስለዘድ ሃበ ሓደ ካብቲ ምትእምማን ኣብ ደገ ዘየም ጻልና ነገር እዚ ኢና ንብል ዘለና ኣብታት መጽ ዘላ ሶሙን ዝያዳ ክንዛረበሉ ኢና ካልኣይ ኣብ ደገ ምትእምማን ደይ ምጽ ዘሎ ወይ ከዓ ኣብ ዲያስፖራ ምትእምማን ደይ ምጽ ዘሎ ወይ ከዓ ምትእምማን ክዓቢ ዘይከኣለሉ ዋና ምክንያት እቲ ፖለቲካዊ መርገጽ ከዓ ኤርትራ ሰለስተ ነገራት እንተዳ ኣማልያ ምስ ዝኾነት ውድብ ክሰርሕ ካል ዘይገለ ፀገም ሓንቲ ፍትሒ ትብል እያ እታ ፍትሒ ኣብ ባይታን ንኣምናን ንዛረበላን ሓደ ዲ ኣይኮነትን ሕጂ እውን ኣስገደት ዓዲምናያ ስለ ዘለና ትመደለ ሰብ ንስታይ ኣታ ሳብጀክት ንብሎን ንዛረቦን ንኣምኖን ሲ ሓደ ዲ ትብል እያ ስለዚ ቀዳመይቲ ፍትሒ እያ ካልኣይቲ ብዙሕነት ናይ ኤርትራ ንኣምን ዲና ብኡ ክንሰርሕ ዲና እዩ ካልኣይ ኣብ ደገ ምትእምማን ንኸይህሉ ዘምጽ ዘሎ ስለዚ ኣብ ፍትሒ ዘለና ረኣያ ኣብ ብዙሕነት ዘለና ረኣያ ኣብ ሳልሰይቲ ድማ ኣብ ባኒ ዘለና ረኣያ ባኒ ማለት ከመይ ገይሩ ኢኮኖሚ ናይ ኤርትራ ይዓቢ ወይ ከዓ ከመይ ገይርና ኢና ባኒ ነምጽእ ንብል ኣብ ፖለቲካ ናይ ኤርትራ ብዙሕ ስለ ዘይንዛረበላ ብዛዕባኒ እንተንዛረብ ነርና ምናልባት ዝያዳ ምስ ተቀራረብና ነርና ንኸውን ስለዚ እንታይ ክብል ደልየ ኣብቲ ፖለቲካዊ ኩነታትናትና ፍትሒ ንብል ግን ፍትሒ ኣባና ኣይረኣይን እዩ ብዙሕነት ንብል ወይ ብዙሕነት ኣይረኣይን ወይ ጣሊና ከዓ ብዙሕነት ኣይንዛረብን እዚአን ስለ ዘይነተግብረ ንብል ሳልሰይቲ ከዓ ብዛዕባ ባኒ ስለ ዘይንዛረብ ብዛዕባ ኢኮኖሚ ስለ ዘይንዛረብ ብዛዕባ ኢኮኖሚ እንተንዛረብ ኣብዚ ደለይቲ ፍትሒ ብዙሓት ሰባት ንወፁና ምክንያቱ ባኒ ንኩሉ ሰብ እዩ ዝምልከቶ ስለዚ እታ ሓንቲ ምትእማን ደይተፃልና ደላ ወይ ደይተቃርበና ደላ ምክንያቱም ብዛዕባ ባኒ ስለ ዘይንዛረብ ማለት እዩ ብዛዕባ ባኒ እንተተዛሪብካ ብዛዕባ ኩሉ ሰብ ማለት እዩ እዚ ግን ኣስገደት ዓንተ ወይ ትገልፆ ነይራ ኣብ ሃገርካ ዘሎ ፖለቲካዊ ቅልውላው ኣብ ደገ እውን ይፀልወካ ስለዚ እቲ ዓድና ዘሎ ፖለቲካዊ ቅልውላው እሱ ከዓ ልክዕ ብኡ መርገጥ ንዓና ይፀልወና ኣስገደት ትብል ነይራ ንነዊሕ ዓመታት ጀባ ከምዚኦም ሻዕብያ ከምዚኦም ኣስላም ከምዚኦም ክርስቲያን ከምዚኦም ተባሂሉ ንነዊሕ ዓመታት ኣብ ርእስና ዝመፀ ቅድመ ፍርዲ ንክንገብር ዝደፋፍኣና ዝነበረ ስለዚ እዚ ከዓ ኣብ ውሽጢ ዓድና ንሪኦ ነበርና ወይ ኣብ ውሽጢ ውድባት ንሪኦ ነበርና ንደገ ምስ መጣና ዝረአ ነገራት እዩ ሳልሰይቲ ዘይምትእማን ደምፃልና ዘሎ ኣብ ዝርዝር ኣይኣቱን እየ ዘለኹ ኣብ ዘሎ ቀዳም ክዝርዝር ኢለ ጂኦ ፖለቲክስ ስለ ዘይንፈልጥ እዩ ናይ ከባቢ ፖለቲክስ ስለ ዘይንፈልጥ እዩ ብዙሕ ሰብ ኤርትራሲ ከምዛ በይና ዘላ ኮይና ትስምዖ ስርዓት ኢሳያስ ቨሪ ስማርት እዩ ኣነ ክነገረኩም ትገርመኒ ክልተ ነገር ምሳሌ ክበኩም ናይ ስርዓት ኢሳያስ ክሳብ ክንደይ በላሕቲ ምዃኖም ንዓና እንታይ ኢሎም ነሂሮምና ብዛዕባ ኤርትራ እምበር ብዛዕባ ካልእ ከይትዛረቡ ተኣትወኩም ናይ ጎረቤት ንሕና ኤርትራውያን ኢና ንሕና ንፉዓት ንሕና ከምዚ ኩሉ ዓይንና ከምዛ ገይረ ኣብ ኤርትራ ጥራይ ከም ንርኢ ገይርና ናይ ዝኾነ ዓይነት ፖለቲካ ግን ብዘይ ናይ ጎረቤት ፀቕጢ ኣይከይድን እዩ ናይ ኤርትራ ኢሳያስ ኣብ ናይ ሱዳን ፖለቲካ ኣትዩ እንተዘይሰርሕ ነይሩ ኣብ ናይ ፖለቲካ ኢትዮጵያ ኣብ ናይ ትግራይ ፖለቲካ ኣትዩ ይሰርሕ ነይሩ እንተዘይከውን እዚ ሕጂ 30 ዓመት ኣብ ስልጣን ተቐሚጦ ዘሎ ኣይምተቐመጠን ምክንያቱ እዚ ጂኦ ፖለቲክስ ናይ ከባቢና ፖለቲካ ብጣዕሚ ኣገዳሲ እዩ ስለዚ እንታይ ኢልና ንዓና ብጀካ ኤርትራ ካልእ ከይትርዩ እሱ ከዓ እቲ ዝዓበየ ግዜ ዘጥፍኦ ከዓ ኣብ ጂኦ ፖለቲክስ ዘጥፍኦ ኣብ ጉዳይ ናይ ሱዳን ምኻድ ኣብዚኣ ሕጂ ስልጣን ምስ ተቐየረ ጥራይ ናይ ሱዳን መንግስቲ ክልተ ግዜ ኸይዱ ኣብ ኢትዮጵያ ኩሉ ሰሙን ከይድ ኣሎ ስለዚ ጂኦ ፖለቲክስ ኣገዳሲ እንከሎ ንሕና ኤርትራውያን ኣይፈልጠና
ህዝባዊ ግንባር ጥራሕ ንፈልጦ ወይ ከዓ ሻዕብያ ጥራሕ ንፈልጦ ሕጂ ስርዓት ኢሳያስ ጥራሕ ይፈልጦ ኩሉ ናይ ጂኦፖለቲክስ ስራሕ ይሰርሕ ዝበዝሐ ናይ ስለላ ናይ ስርዓት ኢሳያስ ኣብ ሱዳን እዮም ዘለዉ ሕጂ ከዓ ዝበዝሑ ስለላ ናቱ ምናልባት ኣብ ኢትዮጵያ ኣለዉ ስለዚ ጂኦፖለቲክስ ይፈልጦ እዩ ንሓና ግዳ ኢልና ብዛዕባ ኤርትራ እምበር ብዛዕባ ጎረባብቲ ጂኦፖለቲክስ ከይትዛረቡ ኢሉ ከምዚ ገይራ ዓይነና ሕሚትና ካልኣይቲ ከዓ ሳልሕ ቃዲ ዝበላ ተስሕቐኒ ዘረባ ነይራ ኢሳያስ ኢሉ ኣብዚ ዝሓለፈ 20 ዓመት ነዚ ኩሉ ህዝቢ ኤርትራ ከምቲ ካሪክለም ወፂዎ ነበረ ቋንቋ ዓረብ እንተዝምሃር ነይሩ ሲ ሰብኣይ ምሰባእሰን ነይሩ በዚ ቋንቋ ኢሉ ታትገርመኩም ከዓ እንታይ እናተይ ኣይኮነትን ካልእ ሰብ ዝበላ እዩ ኢሳያስ ማንኪ ወቲ ሳልሳይ ኣይደኖ ናይ ገለ ሚኒስተር ገብረ መስቀል ገለ ማለት ብሎ ሰለስተ እዚኦም ንቋንቋ ዓረብ እዋ የማነ ገብረ መስቀል ወይ የማነ ማንኪ ከም ናይ ኣዲኦም ቋንቋ እዮም ዝዛረቡላ እታ ቋንቋ ዓረብ ነዚ ኩሉ ወዲ ኸበሳን ነዚ ኩሉ ህዝቢ ኤርትራ እንኳ ቋንቋ ዓረብ ከይትመሃር ኢልካ ከምዛ ገይሩ ርግጥ ኣቢሉ ሒዝዎም እሶም ግን ዓረብ ተማሂሮም ስለዚ ቋንቋ ዓረብ ጥቕሚ ከም ዘላታ ፈሊጦም ቶም ሓለፍቲ ናይ ህዝባዊ ግንባር ተማሂሮማ ነቲ ወዲ ማርያም ወይ ከዓ ነቲ ሓፋሽ ኣይመሃርዎን ስለዚ እንታይ ማለት እየ በዓላታ ቋንቋ ዓረብ ጥራሕ ኣብ ሃገራዊት ኤርትራ ዘይኮነሲ ኣብቲ ጂኦፖለቲክስ እውን ሕግዘካ እየ ክብል ኢለ ስለዚ ዝዓበየ ፀገምና ጂኦፖለቲክስ ንዓና ከም ዘይምልከተና ጌርና ኢና ንወስድ ወላ እዞም ደለይቲ ፍትሒ ኣብ ደገ ክሳብ ሕጂ ለለ ንብል ዘለና ውሽጢ ኤርትራ ሕጂ እያ ተጀሚራ ዘላ ንጂኦፖለቲክስ ምኻድ ሕጂ እዛ ጂኦፖለቲክስ ምኻድ ከዓ ዓይንኻ ዓሚልካ ኩሉ ጀንቢልካ ኩሉ ቋቑሕካ ኣብዛ ሓንቲ ጀንቢል ጌርካ ድማ ጉያ ንትግራይ መፅያትና ኣላ በቲ ሓደ በተይ ስርዓት ኢሳያስ ከዓ ኣይደኖ እሱ ኩሉ ቋቑሑ ብሓደ ጀንቢል ኣይገብሮኒ ግን እንተዳ ገይርዎ ጎዩ ድማ ንኢትዮጵያ ይኸይድ ኣሎ ጀንቢል ገይሩ ንሱዳን ግን 30 ዓመት ይኸይዱ ሱዳን ሕጂ ኣሎ ስለዚ እቲ ጂኦፖለቲክስ ምፍላጥ ፅቡቅ እዩ ሕጂ ዝረአ ዘሎ ነዲ ፍሪዝ ኮይነ ዋላ ዶክተር ኣነ ኣለኹ መስገደት ኣለኸ ኣለኹ ሰምዕ ኣለኹ ዶክተር እብራሂም ናትኪ እዋ ሰምዕን ኣላ ሕጂ ገለ ፀገም ገይሩላ ኣሎ ምስሊ ንገነት ክሳብ ድሕሪ የላ እቲ ቴክኒሽያን ክቅፅል ዓብዲ ሰላም ረኣየላ ስለዚ እቲ ሳልሰይቲ ፀገምና ጂኦፖለቲክስ ዘይምፍላጥ ሕጂ ክንንቀሳቀስ ጀሚርና ኣለና ኣድላይነት ናይ ጂኦፖለቲክስ ተረዲእና የለና መስለኒ ገለ ውድባትና ክንቀሳቀሳ ጀሚረን ኣለዋ ግን እታ ጂኦፖለቲክስ ማለት ግን ንኤርትራ ኩለን ከምዚ ኣይለን ከቢበና ኣለዋ ጥራሕ ጂኦፖለቲክስ ምናልባት ኢትዮጵያ ጥራይ ትግራይ ኮይና ጥራይ ትስምዖም እንተዳ ኣሎ ካልኣሻ ኣብ ጌጋ ክወጥቅዮም ሱዳን ጥራይ ዳ ኮይና ትስምዖም እንተዳ ኣላ ጂኦፖለቲክስ ኣብ ሓደጋ ክወጥቅዮም ንሕና ከዓ ኤርትራውያን ጥራሕና ናይ ጎረቤትና ኣይድልየናን ዝብሉ ሰባት እንተዳ ኣለዉ ኮይኖም ከዓ ኣብ ሽግር ከኣትውዮም ማለት እየ ስለዚ እትያ ሳልሰይቲ ዝዓበየ ፀገም ጂኦፖለቲክስ ዘይምፍላጥ እያ ድብላ ኣብዚ ግን ነዚአን ሰለስተ ክገልፀን ዝፀናሕኩ ከምዚ ክንገብር ኣለና ማለት ግን ምትእምማን የድክመልና ኣሎ ማለት ግን ሓደ ሰብ ፖለቲካዊ ዓመፅ ኣለኒ ተዳኢሉ ኢኮኖሚያዊ ወፅዓ ኣለኒ ተዳኢሉ ኣውራጃዊ ወፅዓ ኣለኒ ተዳኢሉ ግን ፖለቲካዊ ኢኮኖሚያዊ ኣውራጃዊ ሃይማኖታዊ ዓመፅ ወሪድኒ ኢሉ እንተደኣ ተዛሪቡ ግን ነቲ ናይ ምትእምማንናትና ናሽዎ ኣለካ ወይ ከዓ ነቲ ምትእምማንናትና ናሽዎ ኣለካ ኢልና ክንዛረብ ኣይንኽእልን ኢና ምክንያቱ እዚ መሰል እዩ ስለዚ መሰሉ ስለዝሓተተ ምትእምማን ደኺሙሉ ክንብል ኣይንኽእልን ኢና እዚኣ ሓንቲ እያ ካልኣይቲ ኣብዛ ሕጂ ንብላ ዘለና ምትእምማን ንብላ ዘለና ሓንቲ ዓባይ ፀገም ኣላ እታ ንፅባሕ ቀዳም ምሳኺ ክንዛረበላ ኣቐሚጥናያ ዘለና ማለት እዩ ንሳ ከዓ እንታይ እያ እዚ ኣብ ሚድያ ዝዝረብ ዘሎ ደረቱ ዝሓለፈ ዘይንቡር ዝኾነ ቃላት ንሰምዖ ዘለና እዩ እዚ ኣብ ከምዚ ዝኾነ ደረጃ ምስ በፃሕካ ምስለ ምትእምማንሲ ኩልኩም ጥዑም ጥራይ ዘረባ ተዛረቡ ጥራይ ክትብሎ ንህዝቢ ብጣዕሚ ኣፀጋሚ ምክንያቱ ገሊኡ ሰብ ማለት ናይ ብሓቂ ኣብ ክብረቱ ኣብ ሃይማኖቱ ኣብ ቤተሰቡ ብፍላይ ደቂ ኣንስትዮ ኣብ ደቀን ኣብ ነብሰን ኣብ ውላደን ኣብ ሰቁተን ተዘሊፈን እየን ሕጂ ብዓቐን ዘይብሉ ዘለፋ ሓደ ወገን እናተዘለፈ ነቲ ሓደ ሰብ ከዓ እስከ ንስለ ምትእምማን ኢልካ ሱቕ ኢልካ ጥራይ ስምዓዮ ክትብለካ ኣይትኽእልን ኢኻ ምክንያቱ ሰብ እዩ ዝዝለፍ ዘለዎ ስለዚ እዚ ድሓን ፅባሕ ኣብ ዝመፅላ ሰሙን ምስ ኣስገደት ንዛረበሉ ስለዝኮና እዚ እውን የፀግም እዩ ብሰዓት እዚ ነቲ ምትእምማን ኣብ ፅንኩር ኩነታት ኣብፅሒዎ ዘሎ እዩ
ሳልሰይቲ ንስለም እትእምማን ኢልና ወይ ከዓ በዝ ሕጂ ንሪኦ ዘለና ኤክስትሪም ዝኾነ ወይ ከዓ ጥሩፍ ዝኾነ ዘለፋን ኣዘራርባን ሰንቢድና ወይ ከዓ ተዳሂልና ግን ኣብ ሕቕፎ ኢሳያስ ግን ኣይንሕቆፍን ኢና ወይ ክንሕቆፍ የብልና ብዘየገድስ ኣብ መንጎና ዘሎ ጋግ ብዘየገድስ ክንምንታይ ተዛላሊፍና ነቲ ንዘላለፎ ዘለና ወይ ከዓ ካልኦት ዝዘልፉና ዘለው ንዕኡ ጠጠው ከነብሎ ክንፅዕር ኢና ከም መተካእታ ተባሂሉ ግን ኣብ ሕቕፊ ናይ ኢሳያስ ኣይንሕቆፍን ኢና ከም ምዚ ምስማዕ ኣሚና ኣቢና ኢልና ከዓ ኣብ ሕቕፊ ትግራይ ድዩ ኣብ ሕቕፊ ኢትዮጵያ ኣይንሕቆፍን ኢና እዚ ጉዳይ እዚ ዘይምትምማን ኣባና ደረት ሓሊፍዎ ስለ ዘሎ ኢልና ኣብ ሱዳን ወይ ኣብ ምብራቕ ሱዳን ኣይንሕቆፍን ኢና ኣብ መጨረሻ ሕጂ እውን ነዚ ሽግር እዚ ንዑ ዳይና ክንፈትሖ ዘለና እምበር ኣብ ሕቕፎ ኢሳያስ ኣብ ሕቕፎ ኢትዮጵያ ኣብ ሕቕፎ ሱዳን ክንዕቆብ የብልናን ባዕልና ኢና ክንፈትሖ ዘለና ይብል እቲ ዝርዝራቱ ግን ከም ዝፈልኩ ኣስገደት ዝመፅእ ዘሎ ቀዳም ክንዛረብ ስለዝኾንና ቋንቋ ፖለቲካ ኤርትራ ብዝብል ኣርእስቲ ኣስሓቢልና ንዛረበሉ ንኸውን ይኽእል ኣስገደት ኣብ ኣርእቶ ተላሃኪ እወ እቲ ዶክተር ኢብራሂም ዝበሎ ምድጋም ግዜ ወቅቲ ዳርሱ እየ ክውስኽ ዝደሊ ሓቅኻታ ጂኦፖለቲክስ ከገድሰና ኣለዎ ናይ ከባቢና ናይ ዓለምናን ዝበልካያሲ ኣይነተግብሮም ኮይና እምበር ዓርክኻ ክላፀስ ጭሕምኻ ማይለኸውን ይበሃል ብትግርኛ ማለት ኣብ ጎረቤትካ ዝመፅእ ነገር ሲ ናብ ገዛኻ ከም ዝኣቱ ሲ ርዱእ ነገር እዩ ማለት እዩ ኤኒዌይ ናብ ታሕተኹ ክመለስ ኣነ እንታይ ይረኣየኒ ንምንታይ ድሕሪ ነፃነት ምትእምማን ክምዕብል ዘይከኣለ እንድያ ትብል ታሕቶ እንታይ ኮይና ትስማዓና ኣነ ቅድሚ ሕጂ እውን ኣብ ኣይ ቲንክ 2015 ከምዚ ሕጂ ቢሉ ኣብ ኬንያ መድረኽ ዝገበርዎ ሲምፖዚየም ኣብኡ ተሳቲፈ ነይረ ኣብኡ ቅሪበ ነይረ ሓንቲ ፔፐር ማለት ሓሳበይ ቃራና መንገድታት ዝስሓትናዮ ኣሎ ኢለ ገሊፀ ነይረ ማለት እዩ ሕጂ ሓንቲ ቃራና መንገዲ እቲ ማሕበር አንድነት ምምስራቱ ኣብቲ ሰውራና ክጅመር ከሎ ተኻለይቲ ኩናት ሓድሕድ ደም ዘፋስሰና መንገዲ መምራፅና ተሳልሰይቲ ከዓ ድሕሪ ነፃነት ኣብ ክንድና ምጥርናፍና ምእካብን ነቲ ምፍንጫል ስለ ዝቐፀልና ማለት እዩ ሓሸውየ የለን ገለ ምስ በለ ማለት እዩ ሕጂ እንታይ ኮይና ትስማዓኒ ንኣነ ከም ጎሪላ ፋይተርስ ከም ኣድቢኻ ተዋጋእቲ ዲና ንበሃል ማለት እቲ ጎሪላ ፋይተርስ መስለኒ ከምኡ ፀኒሕና ሰውራ ከምኡ ፀኒሕና ድሓር ሃገር መፅያ ነፃ ኮይና ከመይ እንታይ ነይሩ ጌጋታት ኣብቲ መገዲ ገለገዲፍካ እየ ዝብለኪ እታ ሃገር ሲ መፅያ እያ ሕጂ ሽዑ እቲ ህዝባዊ ግንባር ምስ ኣተወ ንዓይ ትራንዚሽን ኣይገበረን ናብ ስቴትሁድ ካብ ጎሪላ ፋይተርስ ካብ ኣድቢኻ ተዋጋእቲ ካብ ሰውራ ካብ ናይ በረኻ ተዋጋእቲ ምዃንሲ ናብ መንግስትነት ኣይተሰጋገረን ኣብኡ ፌል ገይሩ ኮይኑ ስምዓኒ ማለት ሕጂ ፌል ስለ ዝገበረ ናብ መንግስትነት ስለ ዘይከደ ነቲ ዝፀንሐ ዓንቲ እውን ዛረበሉ ዝነበርና ናይ ምፍንጫል መገዲ ቀፂልዎ ማለት እዩ ኢንክሉሲቭ ወይ ንኩሉ ዝሓቁፍ መንግስቲ ናብ ምትካል ኩሉ ደገ ዘሎ ዝሳተፈሉ ኣብ ክንዲ እቲ ስደት ጠጠው ኢሉ ዓዲ ዝምለሰሉ ሃገርና ብሓንሳብ ነማዕብለሉ መንገዲ ሸዓተ ወሲዳ ነይራ እንትትኸውን ፍሉጥ እዩ ከምዚ ክንብሎ ፀናሕና ዶክተር እውን ዝገልፆ ዝነበረ እቲ ተሓሳስባ ናይ ህዝቢ ብሓንቲ ውሳኔ ገለ ዝቕየር ኣይኮነን እንድዩ ፃዕሪ ዝከድልዮ ነይሩ እዩ ማለት እዩ ግን ኣትሊስት ተቕጣጫ ናብ ናይ ሓድነት ምኸደ ነይሩ ኣብኡ ፌል ገይሩ ህዝባዊ ግንባር ዋላ ቤተሰብካ ተኣሲሩ ኳ መንግስቲ ስለ ዝኾኑ መፅኦም ንወስዶ ኣለና ኣብዚ ቤት ማእሰርቲ ዝክህሉ እዩ ክንሕዞ ኢና እኳ ደይብሉ ይጨዊዎ እኳ እዮም ዘለዉ ነቲ እሱር ቤተሰብ ኣበይ ከም ዘሎ ይፈልጡ ክርእይዎ ይክእሉ ገለ ይክእሉ ማለት እዩ ከመይ መንግስቲ ዘብሎ ጠባያት ኣይርአናን ኣብዚ ፌል ገይርና ማለት እዩ
بدحريو خمس تبليو قصيلو كمت عنته وستزاربنا لي مدققا ما يدلنيو إذا أن ودبات كدعاتي أنا ويانا خدمتي إن تايدون دابا كانت هزبي ببوليتيكا وإنه تديو ويكم زي عنته وستغصونا بري نتحبرت سبقاوي حمامات تتقيم كاديو نحدو رجاديو نتديو قلي عكندنا مترنف نبفح مبال سلازق اتصالوت منغستي أبزي يتتصقمنا قصاله خوينو ግን ኣብ ውሽጥናን ንሕና ከምታ ሓንቲ ወዝ ተቀስኳ ንሕና ኤርትራውያን ሓንቲ ሃገር ንእሽቶ ውልዶ ያ ከዓ ከም ሃገር 30 ዓመት ያ ገይራ ኣይመልእትን ተማ ነፃ ካብትኸው 200 ክንደይና ዓመት ዝገበረ ኣሜሪካ ከማን ክንደይ ሽግራት ኣለዎ ሕጂ ማለሲ ውልዶ እዩ ትዕድመሲ ሕፃን ያ ዘላ ሃገር ኣብዛ ንእሽቶ ሃገርን ሕፃንን ኮይና ግን ከም ዓለምና ህዝቢ ኢና ንሕና ከምቲ ኩሉ ካልእ ህዝብታት ዝህልዎ ፀገማት ኣለና ኣፍሪቃውያን ኢና ኸ ዋላ ከም ብዙሕ ግዜ ኣፍሪቃውያን ኢና ክንብል ኣይ እቲ ኣፍሪቃዊ ኤርትራውስ ኣፍሪቃዊ ምዃኑስ ዘይቅበል ኮይኑ ይስማዓና በዚ ዝሪኦ ተኸስታ ከምዞም ኣፍሪቃ ዞም ጋዋኑ ዞም ገለ እንዳበልካ ናይ ትዕቢትን ናይ ንዕቀትን ቋንቋ ምጥቃም ኣሎ ኣፍሪቃውያን ኢና ፈቲና ፀሊና ንውሓጥ ኣዝያ ናይ ኣፍሪቃ ፀገም ከኣኒ ኣለና ፀለምቲ ኢና ኣፍሪቃውያን ኢና ኩሉ ትና ኣፍሪቃ ዝምልከት ፀገማት ኣለና ኣብ ኣፍሪቃ እዩ ሓደ መጪ 30-40 ዓመት ኮፍ ዝብል ገዛእ ኮይኑ ኣነ ብዘይካይ ካሊእ የለን ዝብል ከምኡ ዝብል ሰብ እዩ ዘለና ከመይ ጌርና ኢና ንሕና ዝበለፅና ካብ ኣፍሪቃውያን ንኸውን anyway ኣብዚ ኣኽውዳኣልኪ ግን ካብ ጎሪላ ፋይተርስ ካብ ናይ በረኻ ተዋጋእቲ ናብ መንግስቲ ክሰጋገር ኣይከኣለን ህዝባዊ ጉንባር ፌይል ገይሩ ኣብዚኣ እታ ፀገምና ኮይና ትስማዓኒ እቲ ፀገምና ዝቐፀለ ነዚኣ ትራንዚሽን እዚኣ ክገብር ስለ ዘይከኣለ ህዝባዊ ጉንባር ይመስለና ኣነ ወዲእ ኣለኹ የቐኒ حراي يغنيلنا مباري حنت حتى تريفاتنا نيرا بيزي سلازا أخلاقن نزمت سومنون سلازا لخ مسانا نزمت كنت سلاينا أب دياسبورا ممان معباي انتاي كنقبرار لنا وسنيت كم بوليتيكاو من قصقاس ويكأبو دب كمتن انتاي كقبرو عالو مابزي هنتت متأممان زبل حتى يعني رهن نغتاليت سومن مسانا سلازا لخن نتمت سومن كان اسقرائنا ساعات أخيلا لا مالتي تبحث شو قمت متأممان أبزي دياسبورا زلو حجة أنا رئيو خلقو أبزي دحري زلو سئلن دحر رئيو مو خمي تهاني تسلو تقزا مالتي تي أمان رئيو لنا أمن ربايو كروتي يقولون شكاية يقولون كله تسمينتو تنعو زاد اللي هنتأتي لنا منقو مالتي زيادة حجة أبانا انتاي رئيلو زبلو آني حنساب مهورا يدلني زوم مهورات سقيلوم نبل حنساب زوم زيتا مهارو سقيلوم نبل حنسا أزيهم كم زيهم ناي ودبات بملو بقى كم زندا قبرنا إنا نخيد زلنا حجي لك عقم تاني من دقت ندق كلا كل نجر زدليا أمني تعي أمني دليا أمن ربادي يكون مالتيو شقايد ليا كرتي دليا سمينتي دليا كل سلازوخانة نتا متأممان كهلونا قال سنة نخلط زلن كأني مهور يدلينا يحرستا يدلينا شقالا يدلينا زيت مهري يدلينا كل عينة سبيو زدلينا موني كم زقيتوا قسنا كنقصل انت كنقبر لنا تبل نزمصح سومن كنقصل عينا اسجدت متيقي نحوات كن دقفن كتمهري بمخالكن لو معنتي بسمين بسنيتن كمسجنا كدلي كنت اقدم زبلكو خاب فلاي اباي تحدريو اتكرو كم تقرب لو صرحنا تمتممان كلس اندحر انا حدا سبري ايتو تهبو كونكا بزن صبق ኣለኻ ኣብዚኣ ከዓ ንእሽተይ ጉድለት ኣላ ሞኒ ከምዚኣ ጌርካ ከዓኒ ኣርምያ እንዳበልክ ኢኻ ትዛረብ ኩሉ ሻዕ ከምቲ ንዓይ ትገብሪዮ ንኻልኦት እውን ከም ትገብሪ እየ ዝኣምን ኣብ ኩልና ኤርትራውያን ደቂ ኣንስትዮ ይኹን ደቂ ተባዕትዮ ተቃለስቲ ክልመድ ዘለዎ ኢለ እየ ዝሓስብ ማለት እዩ ብጣዕሚ ብሽመን ብሽም ስኒትን የመስግነኪ ቴንኪዩ ዶክተር ኢብራሂም نشتي تفكيت كلي 3 سكند حراي انت قبل انت تبلت اني حكسي كلنا يوم دتينا عابيت لينا مهوريت لينا حرستايت لينا كلهم زرزير كيومو عدو انت لينا تمرق قبل ليه ابعدنا بمهورا اتسرح
ولا كتكيد كلها دنين كامرقون تبل تتحسي خاد دنين كامرقون تبل كدان حد يجزي كان تبسي خاد دنين كامرقون تبل سلازي تمرقن دعاء تقبرن صلاة تقبرن عدون وي أبوون يدينا يخبل تلي أما كرشان نسقط بتعمين كل ساعة كيرنا بتسي ما يتفلت أن نمنتاي مغنياتو براكتيكال يتزارب نيرا مالت هلوي أبايت هذا اللي قلت خوينو ولا أنا كل ساعة كيرنا يمكن نمبر كل ساعة تقبرنا كمان خوينو أنا قشكنا هاي تكون كمان فريحة نيرا دلوقتي نتبع قدم أسئلة تسألنا لا أنا حجوسي نزا سبجكت دي أتخون نعات بقى يسمى مراتنا ويتزمرت اللي يسوي حبر النسبية مسكونه نايم حقي نزار بلا دلنا تخون تبينا مريتنا لازم تدلسومون كم تدبلناكم كم باتلي عنديكن ضربات اللي عنديكن اللي عندك دلاتنا الذي مرينا سجلت ضربات اللي عند فلتن واحد كلام كنا كنا يا والدي يقني اللي جنة ويقني حافظ شوز مدبزي نمنسيات بمعبول بوليتيكاو نقحات تهانيتو نايت حساسبات سنيت نمقباري نسيو خا ام تأممان دس عبالنا قبل دل موداتا أنا خمس جن بلي لحن بزو حي زاربني اللي بخلت يخوم زقربات صبو مسجانا يغني اللي أخبيتكم اللي قامسلني بزخاناتي بمسارتنا بزي برنامجكم عندما جركم تصوعكم بحكي إذا مسجن نسمعتكم تقديسهم سمعوا زمتوا يغني الليبل كلنا نسعر لنا رئيستن قندن زعوتنا تمسار حق قندسي بالتأممان زخانة أبزي بحبار كلنا نسرح كم زلنا إذا ردعني يغني اللي يخبل دلي ودي كنزل يغني لنا سكدت كبرات تخاتاتلتي مسانا بمسايكم يغني لنا بروح مشت بروح معلتنا كلهم دمت كلام يرحبنا يا رفتون مال الغلبي بادر سامح فانح الدحوكي يناردي قاحي عبد الفانح من دارينا باقادي